27 فروری ءَ گوادر ءَ بوتگیں ہور ءَ گوادر ءِ ماہیگیراناں تاوان بار کتگ۔ ہور ءُ گوات ءِ سوب ءَ ماہیگیرانی یکدار پرشت ءُ پروش ءِ آماچ بوتگ اَنت۔ گوادر ءِ ماہیگیرانی گوشگ اِنت کہ حدار ہمشی مئے شاشی ہشتی حدار پرشتہ۔ او باقی ماہور و انجل مئے سک متاثر و نقصان۔ ایشانی ما لوٹیں کہ سرکار مئے مدد تا بکن۔ مئے یدا انجنانی، انجن مئے گار، انجنانی چی بداں، انجن پرشتہ، انجن 20 20 لکھ انجنا، یدارا 8 10 لکھ یدارا، او ماہورا 5 6 لکھ ماہورا، مئے نقصان پورا بکن۔ سرکار شما نقصان پورا بکن۔ نہ، شمئے اندازہ مطابق چکا نقصان بوتہ دا ماہیگیرانا دوست؟ ماہیگیرا 30 لکھ، 35 لکھ زیادہ نقصان تا۔ یک یک ماہیگیر۔ یک یک۔ پنچ چدر بڈتا۔ پہلا روچا ما شتگیں ایم ایس اے کرا وتی درخواست لکھتا کہ تو بیا گوتاں کوراں بیار، ما وتی انجنا پٹیں۔ گوتاں کور واجہ سئے روچا مارا ایم ایس اے وار کتا، ادا نیاتکا۔ پدا ما ہمے درخواست داتا پدا چیئرمین سرا، وائس چیئرمین پون کتا، تو نیوی ءَ پون کن بیا، ادا مئے چیز بڈتگاں، مئے چیزاں مارا کش بدے۔ نیوی اتکا ادا پوٹو کشتگے، شی تئی چیز کجا؟ ما چیز آیاں بویا ظاہراں، رامٹو ظاہراں، شما بیا کش مارا بدے۔ پوٹو کشے سئے روچا اے مردے وائس منی کرا ایراں، نیوی والا بھی نیاتکا۔ فشریز ءِ ہما گوتہ خور کہ ایکا مثلاً بھرتی کتا آئی ءَ وتی واسطہ وتی ڈپارٹمنٹ ءِ توکا آ اوں نے۔ فشریز ءِ کرا سلنڈر نیست۔ آپ ءِ چیرے روگ ءِ واسطہ سلنڈر نیست۔ شی منی کرا یک مردم ہستی، آئی بھی مریگ ءِ آپ ءِ توکا روتے۔ ما فشریز ءِ کرا شتگیں، منی وائس چیئرمین ءِ کرا بھی ما شتگاں کہ منی مسئلہ حل کن، منی یدار بڈتگاں، ما تئی مدد نہ لوٹی، تو انجن ءَ کش، ما بلکہ بنائینانے۔ تو یک تو من پنڈگ ءَ مپرما، تو اشاں اے مدد تو مئے بکن۔ مرچی مارا نقصان بیتا، مئے سائی انجن، چار انجن شتا، مئے یدار بھی شتگاں۔ مئے یدار شو بڈتا، مارا دگہ ہچ نہیں۔ اولاد مارا نوکری دگہ نہیں۔ نہ مئے براتے لگتا، نہ کسے لگتا، کس نہیں مارا نہ۔ مئے اولاد دومی ہمے دریا ہیں۔ ما دریا پشتا لاپ گرگ ورگ ہیں۔ مئے نی بڈتا نی ما چے کنیں؟ ما اس کت بھی نہ کنیں، ما سے کپتگیں، ما اور بنائیں، بر یدار شر کنگیں۔ مئے انجن شتگاں گاراں۔ نہ، اے ماہیگیراں ہرچی کہ نقصان رستہ، شمئے کساس مطابق چکا ماہیگیراں نقصان رستہ و آیاں چونیں نقصان رستہ نوں؟ آیاں تاوان چی وڑیں رستہ؟ ایشی واسطہ اشیں کہ مرچی مہنگائی دورے ماہیگیر اگر یک ماہوری برو آ بھی کسے لکاں چہ رو برز سر بی۔ ایشی واسطہ اگر یکی یدار پرشی آ بھی کافی کسے نقصان ءَ رو، یکی انجن پرشی آ بھی کافی نقصان ءَ رو۔ بلے من اشاں چہ علاوہ دگہ یک چیزے پہ ماہیگیر ءَ نقصان گندگ ءَ آں۔ اے و ہما نقصانات ہیں کہ اگر منی یدار پرشتا تو صرف منا کمپنسیشن بی، دومی کا نہ بی۔ بلے ہما نقصان ءَ کہ من گندگ ءَ آں گوادر ءِ ماہیگیر ءِ واسطہ، آ نقصان ءِ جست ءَ کس کنگ ءَ نہ ایں۔ آ کجا نقصان ایں؟ آ ہما نقصان ایں کہ مرچی ہما روچ ءَ کہ اے گردشی طوفان کہ چکرگ ءَ ایں، ہما روچ ءَ چہ من گندگ ءَ ماہیگیر کہ استیں مرچی 10، 15، 20 روچ گیش آ بے روزگاری ءِ شکار ایں، آ روزگار ءَ شت کنگ ءَ نہ ایں، آ بے روزگاری ءَ کہ استیں سک باز نقصان داتا۔ اے کہ استیں وت کدی نہ اتکگا، نا کہ استیں چوشیں روچے ما دیستا کہ طوفان بئیگ ءَ ایں یا محکمہ فشریز اتکا، طوفان بئیگ ءَ ایں یا ایم ایس اتکا، طوفان بئیگ ءَ ایں یا میرین اتکا۔ اے چوشیں عمل ءِ تہا پیسرا ہم نیاتکگاں۔ اے توپان کہ گوستا شتا، اے توپان ہم اے عمل ءَ نیاتکگاں کہ برے ما شمارا مدد کنیں، شمارا بچارینیں۔ اے ما نیستا۔ مارا ہمے افسوس بی کہ ہما اولی شپا کہ اور شروع بیتگا، من وت 10 بجہ ہمے ٹک ءِ سرا اتکگ اتاں، مئے پنچ یدار ہمے ٹک ءِ سرا بڈتا بیتا۔ بلے بدقسمتی ایں کہ ما مسلسل ڈپٹی کمشنر ءَ، پاکستان، ایم ایس اے ءَ یا میرین ءَ، نیوی ءَ یا مختلف کہ متعلقہ ادارہ ہستیں، فشریز وغیرہ، ما رابطہ کنگ ءِ کوشش کتا، بلکہ آیانی ہم مارا ہچ ریسپانس دیگ نہ بیتا۔ ما وتی مدد وت آخری ءَ دومی روچا ما مجبور بیتگیں، اولی روچا ما آپ ءِ تہا بیتگیں در، دومی روچا ما ادا چی کشتگیں دگہ جاگہے ءَ برتگاں، بلے یدار مئے کارا نیایاں۔ و دومی روچ انی اے وھدی کہ ما انٹرویو دیگیں، اے وھدی ہم ما مسلسل اپیل کنگیں کہ مئے دو سئے یدارانی انجن انگت تک منی پشتا آپ ءِ تہا آیاں۔ مارا ریسکیو واسطہ، انجنانی کشگ واسطہ کس کمک تیار نہ کنگ، تیار نہ ایں۔ اصل ایش کہ وزیر اعظم اتکا، آئی ءَ بلائیں اعلانے کتا، بلے وھدے کہ ما ڈپٹی کمشنر یا ضلع انتظامیہ یا متعلقہ ادارے کہ گندے، آ رنگ سنجیدہ نیاں۔ چیا کہ ما گندگے کہ اے پوریں پروسس ءَ کہ یک ہر وھد ءَ کہ اے رنگیں پروسس بیتگاں، یک خدا نہ خواستہ پریشانی کہ بیتگاں، گڑا مئے کرا باقاعدہ سوشل سیکٹر ءَ کہ کار کنوکیں ماہیگیرانی تنظیم بیتگاں یا کہ ڈنا استیں کمک کنوکیں تنظیم بیتگاں، فوراً آیانی اجلاس لوٹائینگ بیتگ ڈپٹی کمشنر سربراہی ءَ، تاکہ متعلقہ ادارہانی گوما بنندے یک پلاننگے بکنیں۔ او روچ مروچی ہم ما سہی نہ کہ ڈپٹی کمشنر آ وت ماہیگیرانی حوالہ چے کنگ لوٹی، جبکہ ما ذمہ داریں ادارہانی، ماہیگیرانی ذمہ داریں ادارہانی توکا موجود ایں۔ مئے رنگیں مردمے کہ صحیح نہیں، گڑا عام ماہیگیر چیز نہ کہ آئی کجا ہستیں، کجام کیٹیگری آئی، کجام جاگہ درخواست دئیگی ہیں، کجام جاگہ آئی پروش واسطہ سے روگی ہیں، کیارا ہستیں گوشگی ہیں۔ گوادر ءِ ماہیگیراں گوشتگ کہ ہور ءُ گوات ءَ تاوان بار بوتگیں ماہیگیرانی لسٹ غیر سیاسی دروشم ءَ جوڑ کنگ بہ بنت، دانکہ اثرمند بوتگیں ماہیگیرانی حق جنی مہ بی۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور۔